السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدًا سيدنا وسندنا وشفيعنا ونبينا وحبيبنا ومولانا محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالات في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير۔ بدلے گے زمانہ بدلے گے زمانہ لاکھ مگر فرمان نہ بدلا جائے گا، فرمان نہ بدلا جائے گا، قرآن نہ بدلا جائے گا، حدیث نہ بدلا جائے گا، چاند نہ بدلا جائے گا، سورج نہ بدلا جائے گا، انسان نہ بدلا جائے گا، کیسا بدل گیا مسلمان۔ بدلے گے زمانہ بدلے گے زمانہ لاکھ مگر فرمان نہ بدلا جائے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔